السلام علیکم، کیا حال ہے سنگت؟ میں امید کردا سب ٹھیک ہوسو۔ جی میں تہاݙا محمد سلمان، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل تے محمد سلمان۔ جی سنگت، اساں ولا اتاق تے آ ڳئے سے، ٻہہ رہے سے۔ ادھر ݙیکھو رائے میرے نال ہے۔ رب کیا حال ہے؟ ارے خیر، ٻیا خیر، تہاݙی خیریت، طبیعت شبیعت کیویں ہے؟ الحمدللہ، تہاݙی دعا ہے۔ اے تاں اڄ تاں موسم خراب لڳی ودی ہے۔ آ تے موسم ساݙے نال جیڑھی اڳوں ساکوں جیڑھی گرمی ہے۔ گرمی ٻہوں ہے اڄ یار۔ گرمی ہے۔ جیڑھی ہوا شوا بھی ہے۔ پسینہ، پسینہ ݙیکھ۔ ہوا شوا کینی ہلدی پئی، جھڑا ایویں جھڑ تے کھڑا ہے۔ جھڑا ہݨ ہوا شروع تھئی ہے، میکوں ایویں لڳدا ہے، ایویں ہے نا؟ نہ بابا، کتھے شروع تھئی؟ ہوا شروع تھئی ہے، ایݙے۔ میری ڳالھ سُݨ۔ ہاں۔ اڄ گرمی جو لڳدے مر ویسوں۔ جی، ٻہوں گرمی ہے تو ساکوں بھی کیا ہے، گرمی نبھا لیسوں۔ نبھا لیسوں تے نہیں۔ نبھا لیسوں، نبھا لیسوں۔ او ڳالھ تیری صحیح ہے۔ ہاں، اڄ موسم میکوں ایویں لڳدی پئی ہے جے بارش دا امکان ہے۔ لڳدے بارش آسی اڄ تے، اے پاسا تے بڑا ملک ہے، کتھے ہوندا ہے؟ نہ، نہ، اے جئی بھی صحیح تہاݙی ڳالھ ہے۔ جی، جی۔ ہاں، ساکوں جیڑھی ہے، جیڑھی بارش آندی ہے، ساکوں ٻدھا کے کینی آندی ہے۔ جیڑھی آوݨی ہوسی تاں آوسی۔ بارش وس پوسی، نہ وسسی، نہ وسسی۔ جیڑھے تہاݙے جیڑھے کپڑے والے کینی ہن جیڑھے، اتنے نیوز والے۔ ہاں۔ جیڑھے تو اے متھا ہی کھا ݙیندے، سارا دماغ خراب کر ݙیندے۔ میری ڳالھ سُݨ، میری ڳالھ سُݨ۔ اچھا، ٹھٹھہ بارش ہے، امکان ہے تے حیدرآباد بارش ہے، کراچی بارش ہے، ادے ہی کوڑ شوڑ مار کے سارا کجھ کم کر بگاڑ ݙیندے۔ اڄ ایویں صحیح ڳالھ ہے۔ میری ڳالھ سُݨ، توں نے اگر تو گلا ݙین۔ ہاں۔ توں جی ہوئے۔ ساکوں جیڑھا اساں ولاگ بݨائے ہوں۔ میری ڳالھ سُݨ، توں نے اگر گلا ݙے تے میکوں سنگت کوں ݙکھا کے نا۔ اچھا، میں گلا ہاں، توں گلا کے۔ صحیح ہے۔ جی دوستو۔ آ جیڑھی ٻولی توں ڳلاوݨی تے ڳلا کے۔ سندھی وچ ڳلا کے، جیڑھا سرائیکی وچ سارا ہی نہ بݨسی سُٹھا۔ حال صحیح ہے۔ جی، 60 دا ݙینہہ ۽ برسات ۽ بارش جو امڪان آهن ۽ حيدرآباد جي هر علائقن ۾ هوا تيز جو امڪان ۽ بارش جو امڪان ڏاڍو آهي. سنڌ جي مختلف شهرن ۾، گهوٽڪي ضلعي جي اسان جي پنهنجي شهر ۾ ڏاڍو بارش جو امڪان آهي، جڏهن هي اسان جو جهڙ ٿيو پيو اچي. ۽ ان کان بعد جيڪا به سلسلي جي ميرپور ماٿيلي ۾ ڏاڍي بارش هلي رهي آهي. سو گائز، اڄ جو هي ولاگ منهنجو فرسٽ نمبر 1 ولاگ۔ جیڑھا ایویں آہدن، ٻیا کیویں آہدن۔ واہ واہ، توں تاں واہ۔ او تاں ساری ٻولی آ ویندی ہے نا۔ میکوں ساری ٻولی آ ویندی ہے، پر جیڑھا ہݨ ہے جیڑھے او جیویں نہیں آہدے، میری ڳالھ سُݨ۔ جی۔ او کالیا، ایہو آ ویندا ہی؟ ہاں، او اے آ ویندا نا۔ اے توں میکوں ٻدھا ݙے۔ ہلے ساکوں صحیح ہے، توں ٻدھا گھن تلا، میں ٻدھا گھناں۔ نہ۔ نہ، نہ، تھوڑا ٻدھا۔ جیویں توں مونجھا۔ ہاں جی۔ ایں آ گھندا۔ ہاں، توں ٻدھا ول میں پچھے ٻدھائی ونڄاں۔ جیویں توں مونجھا۔ ہاں۔ کالیا۔ ہاں۔ قرآن دی قسم ہے، ابا ہی سݙا ہوئے۔ او جیویں توں مونجھا، توبہ، کالیا، قرآن دی قسم ہے، ساݙا ابا ہی۔ واہ واہ۔ اوکے وے۔ ہݨ ہک چیک کر، ہوا چلدی پئی ہے نا تھوڑی سی۔ ہوا چل رہی ہے، سکون تے گرمی مار گیا۔ اے تاں تھوڑا ہی آ ڳئی۔ تھوڑا ہی ݙے آ اوئے۔ ایݙے ٻاہر آئے بنا تے کوئی صلاح۔ گرمی شرمی ہے۔ ہاں۔ جیڑھا توں ٹک ٹاک بݨائیندیں، آ ٹوڑ کوئی ایویں کیوں کریندیں؟ اے میرا اسٹائل ہے۔ اسٹائل ہے۔ اسٹائل ہے۔ اسٹائل ہے۔ اچھا، اسٹائل ایویں کیویں ہوندا؟ ایں ٹوڑ کوں ایں کر کے بݨا۔ ارے میری ڳالھ سُݨ۔ جی۔ توں جو ولاگ بݨیندیں تے توں ایں اپݨے ڳالھیں کر گھندیں تے اوکوں مزہ آ ویندا تے اپݨے ٹوڑ کوں ہتھ لاوݨ تے۔ جی، صحیح، صحیح ڳالھ ہے۔ آ والے انگلی جیڑھا ایں کریندا ہے۔ اے میری ڳالھ سُݨ۔ ہاں۔ او کریندا ایں ہے، ہاں۔ پر او ایں نہیں کرݨ آندا۔ نہیں کرݨ آندا۔ ایں کر گھندا ہے۔ جی۔ ایویں نا؟ جیڑھا سارا بلو، جیڑھی ویڈیو ٹک ٹاک تے کینی بݨیندا۔ جی ہاں۔ سارے منہ دی بݨیندا ہے۔ باقی منہ دی نہ، باقی کیدی بݨائی ہے؟ او ٹھیک ہے، تے جیڑھا توں کتھے بݨا لے ویڈیو، ساڳی ساڳی جائے تے ویڈیو بݨا۔ اے ڳالھ تے صحیح ہے تے۔ جی۔ میری ڳالھ سُݨ۔ جی۔ ایندے کول زمین تے نال ہے نا۔ زمین نال ہے تے زمین تے زمین تے ولاگ بݨا گھدا کر۔ ایویں نا؟ اڳتے ایویں کر گھدا کر۔ او موبائل چاہیے نہیں؟ موبائل پئے نہیں آئی۔ پیسے گھݨے نہیں، پیسے۔ پیسے گھݨے نہیں۔ پیسے تاں ہے نا۔ کوئی نہیں، نہیں۔ اڄ گیدے کھا لیے کیا؟ اڄ ایویں کل بوتل شوتل پی لئی، اسوں دے لے تھوڑا پیسے ہن کائنی، سارے جگہ پیسے کھپا تے ݙتن۔ صحیح، صحیح۔ اچھا، دکان اے توں کائیں نہیں پڑھدا؟ پڑھدا توں؟ ہاں۔ اڄ اتھے بڑے مسیت تے کونی ڳئے؟ مسیت تے ونڄ نہ ویسے۔ ہاں۔ اسکول پڑھدو۔ اسکول پڑھدو؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ او کتنا پڑھیل ہیں، کیا پڑھیل ہیں، ٻدھا تے گھن۔ الف بے تے۔ بس اڄݨ ایہو پڑھدا بھائی۔ آ جیڑھا ہوشیار تھی ویسے تاں چھوٹا ہے۔ ہاں، چھوٹا، چھوٹا۔ اے توں کیا کرݨے؟ میں کجھ نہ کرے گا۔ ہاں، تاں سارے جیڑھے تہاݙے لوگ جیڑھے ڳلیاں دے لوگ ہن، سارے پیندے رلدے ودن۔ ہاں، سارے۔ پڑھدے نہیں ہن۔ نہیں، نہیں، پڑھدے نہیں۔ ہاں جی، صحیح ڳالھ ہے۔ اتے جے ایندے نال جیڑھا اے کہیں پڑھدا؟ نہ، نہ، کہیں نہیں پڑھدا۔ مسیت کونی پڑھدا تے اسکول پڑھ گھندا ہے۔ اسکول، اوئے کہ توں کیا پڑھدا ہی؟ میں اسکول۔ اتے پھوکݨی شوکݨی چاہی ودا ہے، جیڑھا کھیݙدا ودا ہے۔ ایکوں پتہ ہی کینی تاں کیا ہے پڑھائی دا تعلیم۔ جی، جی۔ آ توں چاہی ودا ہی۔ آ تاں میں اے مٹی جو ہوندی نہ ہونی، تے ویڑ نہ پاؤ۔ نہیں، نہیں، اے تاں ایݙی ہے، جیڑھی اے ہے۔ صحیح ہے۔ اچھا، ہݨ توں اے ݙند کݙیں بھائی پئے؟ ہاں، سال تھی ڳئے۔ سال تھی ڳئے؟ سال توں کوڑ ماری۔ پئی ݙند جے جا آویا۔ ہاں۔ اتے ترائے چار مہینے تھئے آئے ہوسن۔ ایویں ہے؟ ہاں، ایویں ہوسی۔ جی۔ اتے اتھاں کیا کریندا کھڑی؟ ونڄ مسیت پڑھ۔ پڑھ۔ پڑھے۔ اتے میں ہݨ ݙٹھم توں ڳیا ہویں ول ولیا پیا آئیں۔ اتنی جلدی وچ۔ صحیح۔ ٻیال گرمی ہے نا؟ ہاں۔ تیکوں تاں کائے نہیں۔ توں تاں کھیݙدا ودیں تے کیݙوں گرمی ہے؟ اتے کوں پتہ کینی گرمی کیا ہے؟ سجی کالا تھی گرمی۔ ہاں، ہاں، صحیح، صحیح ہے۔ ایکوں سارا ایکوں کینی پتہ، ادھے لے چھوٹا ہے۔ جیڑھا سارا ایکوں پتہ تھی ویسی، جیڑھا بڑا ہوسی سمجھسی۔ جی ہاں۔ اوئے، او تے کتھے خیال ہے اوئے؟ کتھے خیال ہے تہاݙا؟ اتھاں۔ اتھاں ہی؟ ہاں۔ جیڑھا ہی او میری ڳالھ سݨ۔ تیکوں آہدا پیا کتھے خیال ہے تیرا؟ ہاں۔ امریکہ چ خیال ساݙا ہے کیا؟ ہاں۔ ہاں۔ صحیح ہے۔ جیڑھا سارا ٻول ٻولیندا پئے، وہی کڈھی ویندے لفظ، کوں پتہ ہے۔ میری ڳالھ سݨ۔ اے توں شاعری میکوں سݨا تے۔ آ شاعری میں میری بھٹ شاہ دی سݨا۔ بھٹ شاہ دی؟ جی ہاں۔ جیڑھی بھٹ شاہ دی کتاب وچ لکھیل اے۔ ہاں، ٻدھا۔ او تے کینی یاد۔ یار، ٻدھا تے کینی، کیڑھی تاں آسی۔ نہ، نہ، او ہݨ کینی آسی۔ ݙیکھ سہی توں، یاد کر، مزہ آ ونڄے۔ نہ، نہ، یاد اے کتاب وچ، ہݨ کینی یاد۔ نہ، نہ، کونی یاد۔ ہݨ جیویں جیڑھا کوئی ٻی شاعری آ ڳئے۔ ٻی ٻدھا گھن تے۔ اچھا۔ لطیف شاہ جی کونی آہدا؟ کیویں آہدا ہے؟ ٻنیاں متھاں ٻج کئی ہریندا لئی تو ٻدھا گھن۔ اچھا، ایہو جیڑھا ساکوں ذہن چوں لہہ ڳئے، ہݨ تے یاد کر گھناں تھولا۔ آ، یاد کر گھن تے۔ تیکوں آندا ہے؟ ہاں۔ تیکوں آندی ہے شاعری؟ ہاں۔ اتے میکوں نہیں آندی، کوئی چھوٹے کوں پچھ گھن۔ اینکوں کونی آندی۔ او شاعری ٻدھا گھن۔ آندی ہے تے توں آکھ آکھ جیڑھی آ گھن۔ جیڑھی کلام توں ٻدھا، کلام۔ کلام ٻدھا۔ آ تے جے ننڈھڑی عمر پھلدی۔ آکھے ننڈھڑی عمر تھئی، سوہݨی جھمر تھئی، ہاں۔ صحیح ڳالھ ہے، صحیح۔